السلام عليكم يا توانسة. اليوم قررت أتعلم اللهجة التونسية. قال شنوة؟ يقولون فيها طعم زيت الزيتون ونكهة الهريسة، وفيها كلمات ما تفهمها إلا إذا كنت من كوكب الموز المجاور. أول كلمة شنوه، يعني وشنو أو شنو هذا. أنا فهمت أنها مثل لما تقول وش ذا، بس التونسيين يقولونها وكأنها طلاسم. ثاني كلمة برشا، قالت يمكن اسم بنت، طلعت معناها كتير. يعني لو تقول نحبك برشا مو معناتها نحب برشا نادي برشلونة. لا، يعني نحبك حيل. أهي. وصلت لكلمة كسكسي، هنا قلت خلاص هذه حرب. أكلة ولا طريقة سلام ولا اسم دولة؟ قالوا لي لا يا قردون، هذه أكلتنا الوطنية وفيها طقوس أكتر من طقوس الزواج. وآخر شيء قالوا لي مشموم، قلت هذا فيروس؟ قالوا لا، هذا وردة تونسية لها هبة ما تنعطى إلا في لحظة مقدسة وريحة تهزك من قلبك. قلت أنا لازم أشمها بنفسي. الشعب التونسي لهجتكم صعبة بس حلوة برشا. إذا في تونسي يعرف يعلمني يكتب لي في التعليقات، وانتم لا تنسوا تفعلوا like و subscribe وتقولوا لي شنو أكثر كلمة تونسية تبوها. سلام من كردون بن موزان.